ڏس. اکيون ته رانل جون. رانل ڀلي منجهند جو به نه ڏس. هٿ لاڏل جا مينديء رتڙا هو هٿ لاڏل جا. هٿ لاڏل. ڏند ته رانل جا. ڏند ڀلي مينهن جي ڪلي ٺوڪڻ جهڙا. اشارو ڪرين ها اڏامي اچان لڙي ماسي چپا. اشارو ڪرين ها اڏامي اچان ها پيٽرول پيل اٿئي ڇا؟ وڙي عبدالباسط نعت خوان به آيو آ هي توهان کي به مس ڪاليون هڻي. سو جا ڪونهن ني ڇا؟ ڏهه به اهڙا ٿو ڏي جو خدا ڪري بئنڪ وٺي. مائي سهرا پئي چئي، ڇا پئي چئي؟ ايڪو سائونڊ چئي پئي بازي کٽيو پيا وڃون. دانگيء جي تري جوڙي ڪنوار ڪاهيو ۽ بازي کٽيو پيا وڃون. ائين ڪر وڙهان شينهن. هن جو نالو ڇا آهي؟ يا هتئون کڻي هاڻي ته وري گانا ئي اهڙا ڪڍيا اٿئون جو نه ٻڌڻ وارن کي شرم آ نه چوڻ وارن کي شرم آ. خدا اڳ ۾ ڪونه هڪڙو گانو ڪڍيو. بند ڪمرو جي ان ڪمري ۾ بند پاڻ هجون چاٻي گم ٿي وڃي. بند ڪمرو هجي چاٻي وڃائجي وڃي. اسد الله کوڙو به اتي هجي بيلچو منهنجي هٿ ۾ هجي. بي حيا ٿا بنايو اسان کي. هاڻي وري هڪڙي ٻئي ڪڍيو گانو. اچ ته ٻڌايان توکي دلبر محبت ڪيئن ڪبي آ محبت هيئن ڪبي آ. اچ ٻڌايان توکي محبت ڪيئن ڪبي آ. مون چيو دانگي توکي ملي توکي گڏهه تي چاڙهي ڇا ڪري. هاڻي وري ٻيو ڪڍيو تو. تنهنجي در تي جهمريون پائي پنهنجو جيون ساٿي بڻائي توکي وٺڻ منهنجا جاني دولت مان. توکي وٺڻ منهنجا جاني دولت مان. چچل ماما ڏسان ايندڙ ماما سان ڳالهائيندو آهين چچل جا پٽ چوٿون سال اٿس چاچي سان نٿو ڳالهائي چچل. خوبصورت اڄ شرابي شام آ شام آ ساقي جي هٿ ۾ گلابي جام آ. آئي شراب پي، ميلا ڪرائي، رنجون نچائي، کدڙا نچائي، ڀنگان پي، ڪنا ڪم ڪري. اسان جو وزيراعظم ته اهڙو نڀاڳو مليو آ. الله. وزيراعظم ٿيڻ شرط ڪهڙو اعلان ڪيئي؟ ان کو آج سي آرڊر چلا گيا هي ڪي آپ ني اپني ٽوائلٽس کو صاف رکنا هي اور هم پھر هر ٽوائلٽ ڪي باهر هم نمبر دين گي. چي ملڪ جي ترقي چاهيو ٿا ته ليٽرينون صاف ڪيو. وزيراعظم آ يا ڀنگين جو جماعت آهي. وري پوء چيائين مينهون پاليو، وري چيائين ڪڪڙيون وٺو، وري چيائين ڀنگ پوکيو. موالي آهي نه. هاڻي مايون به مٿي تي چڙهي ويون اٿئون صفا. هاڻي سکر ۾ ريلي رکي اٿئون. ها 8 مارچ تي ان ريليء جو نالو ڇا رکيو اٿئون خبر اٿو؟ ميرا جسم ميري مرضي. ميرا جسم ميري مرضي. ميرا جسم ميري مرضي say it loud and proud ميرا جسم ميري مرضي stand with my crowd. ميرا جسم ميري مرضي. صدقي وڃان چيڪمڙي تنهنجي نالي تان. خبردار! عورت کي حق ڏيڻ واري پهرين پهرين ذات مٺي محمد جي آهي. انهن وٽ 14 سالن جو نوجوان ۽ اسان جا 14 سالن جا ڇورا پپجيء کي لڳا پيا آهن. پپجي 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 تنهنجي پڦي آ. موبائلون ڏسي ڏسي ڇورن جو مکڻ سڄو وهي ويو. شادي ڪري. او ڪهڙي ڪم جا گلاب جا ۽ رابيل جا گلڙا، منهنجو گل منهنجو جاني آ. او ڪهڙي ڪم جا گلاب جا ۽ رابيل جا گلڙا، منهنجو گل منهنجو جاني آ. منهنجو گل منهنجو جاني آ، ننڍپڻ جي نشاني آ. منهنجو گل منهنجو جاني. مان مڃان ٿو. شڪل مان ئي ماڻهو کي گن پئي اچي. مان مڃان ٿو منهنجي شڪل گندي آ، ڪانفيڊنس وڏو آ، باقي اها ڳالهه آهي. پر هڪڙو توهان کان پرسنل سوال ڪندم، so please don't touch me. I never touch you. How could I touch you? You are not able to touch like that, okay? معنيٰ چوان ٿو ته ناراض نه ٿيجو، ان جي معنيٰ اها هئا توهان الائي ڇا ڪيپسول الائي ڇا نالا کنيا. توهان جي شادي ٿيل آ؟ نه. پپو فون ڪر پٽ. ڪنهن کي؟ ملان کي فون ڪر. ملان کي؟ ملان کي فون ڪر، هن جي شادي ناهي ٿيل ملان کي فون ڪر. ملان کي فون ڪر، 5 10 قورمي جون ديڳيون ۽ 10 کن بريانيون ڪلاڪن جو آرڊر ڏئي ڇڏيس، بس ڪارڊ گهرائي ڇڏ. بس بس سمجهه ٿي ڪر هي زندگي اڪيلي ڪيترو گذاري ٿي. پليز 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 تون ٿورو توجه ڏي، دنيا ۾ آئي آهين ته ڪنهن جي ڪم اچ. هل رڍ تنهنجا انب کائڻ. هيء به سائين سوکڙي جهاز ۾ چڙهي حالت آ اسان سان. اهو شڪر ڪر منهنجي ڪري تون به جهاز ۾ آيو آهين نه ته بشير آريسر لانچ ۾ پيو موڪلي توکي. ماشاءالله ماشاءالله مان ته سائين پهريون دفعو جهاز ۾ چڙهيم. هاڻي ته انگريزي جي خبر اٿس ته اسان ته انگريزي جا هوشيار، انگريزي مون کان پوء دنگ آ. جيئن جو اها نرس آئي، هيء نرس اصل ۾ ايئروسس چئبو آ هن کي ڄٽ، ايئروسس جيئن جو آئي، مان چيومانس excuse me how are you? چيائين ته fine thank you, what is the problem? هي وري جيئن جو ڊش اچي چانورن جو ڏنئي، اسان وري کائون پيا ته هن کي لڳي بک ٻي ٻي، چانور ويس ختم ٿي. ته هاڻي نرس کي انگريزي ۾ سڏ ڪيئن ڪري، ڄٽ ته آهي نه دقت. اڙي انگريزي نٿي اچيو ته دبئي ڇو آيا آهيو؟ هتي ڇڙو انگريزي ڳالهائبي آهي پٽ. انت مان ان کي انگريزي ۾ ڳالهايو please please come here sister which in the encyclopedia in the what is the problem is the rice in once again. تڏهن هوء ٻيهر چانور کڻي آئي آ، هن کي ڏنا اٿئي. انگريزي نٿي اچيو ته ڇو آيا آهو؟ بابا ڪراچي ايئرپورٽ تي ئي ٿيو ايئن جو چار پنج خواجه سراء مليا، هن کي ڏسي ڪري مون کي ٿا چون اسان جي گهر کي ڀلا دبئي ٿا وٺي وڃو ڇا؟ واهه واهه. ان کان پوء جهاز ۾ ويٺو. جهاز ۾ ويهڻ سان ئي ننڊ پئجي ويو. پهريون کونگهرو هنيائين ته سڄا پئسنجر پريشان ٿي ويا. وري جڏهن ٻيو کونگهرو هنيائين ته پائليٽ اعلان ڪيو اسان جي هڪ انجڻ بند ٿي وئي آهي پنهنجي هوشياري پاڻ ڪيو. وري جيئن اٿيو آ اٿڻ سان ئي هن وري محسوس ڪيو ته مان لاڙڪاڻي جي جلباڻي ڪوچ ۾ ويٺو آهيان. هڪل ڪري چئي ٿو استاد پمپ تي روڪجانء ننڍو پيشاب لڳو آ. توبه توبه الله پناهه ڏي. ايئر هوسٽس جهاز ۾ بيٺي ان کي ائين ڪلهو هنئي. ايئر هوسٽس چيس ڪيا ڪر رهي هو؟ چيس سنڌ يونيورسٽي ۾ بي ڪام ڪر رها هون. اڙي توهان کي اها خبر ناهي ڪراچيء ۾ منڊڪائي گهمي پيو ائين منڊڪائي گهمي پيو. مان اڙي منڊڪائي ڇو ٿو گهمين؟ چي يار هڪڙو همراهه مٽڪائي گهمي پيو ته ان کي پئسا پيا ڏين، مان چيو متان مون کي به پئسا ڏين توهان. اڇا پاڻ اسان جيئن دبئي ۾ لٿاسي دوستن اسان کي رسيو ڪيو ويٺاسي ماني کاڌي سي دبئي ۾ ڪجهه ڪلاڪ گذريا ويهڻ کان پوء سڀ دوست آيا فوٽوگراف ٿين پيا انٽرويو ٿيا هي اٿي منهنجي ڪن ۾ مون کي ٿو چئي چار ڪلاڪ ٿي ويا آهن دبئي ۾ ڪو فقير نظر نه آيو آهي مان پنڻ وڃان؟ واھ ههڙي سهڻي ڇوڪري مان ڪڏهن به نه ڏٺي ۽ ههڙو گندو انسان به مان ڪڏهن نه ڏٺو. ليلا ڪاٿي وئين تون ائين صفا ائين. ليلا. ليلا صاحب. بابا هي توهان پنهنجي ٻارن جا نالا ڇو ٿا وٺو هن پروگرام ۾. باب منهنجو هن سان پيار هو. هاڻي اسان هن سيٽ تي مليا آهيون. ياد ڪر اهي ڏينهن جڏهن توکي مان پهريون فرسٽ ٽائيم ڏٺو تون مون کي ڏسي ڪري بيهوش ٿي وئين. ياد ڪر ليلا، مان اهو تنهنجو مجنون آهيان جيڪو تنهنجي چوڻ تي شعر چوندو هوم. توکي منهنجا شعر ڏاڍا وڻندا ها ۽ هڪڙو شعر توکي منهنجو ڏاڍو وڻندو هو. اڄ وري اهو مان توکي ٻيهر ٿو چوان ته آنا ميري قبر پي اڪيلي. آنا ميري قبر پي اڪيلي، يه چتري ڪي ڪيلي، يه چتري ڪي ڪيلي.